بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. داود يا شقيمة يا غاية بدنا ميال العالم كي جلس عطان بوا مركلية وبحل ميديا 24 سود وهذا داود يا الكد هالي مينوين أنا مرة والبيض لس عطينه حالة ذه تاجن وعي تاجن يخ سيد عاد مرة والبيض لس عن هيدين وحي أبديت أه وحان إدين سوق بينا يا موادن حق نبكة بحنا يا لقوية ده أي أفريقيا تبانكا جراد وجيستين بس بالبانتن يسقوا موادن كني حقيقة يهرتي ستيمي سلمر كانا كور رمية وحيابها بيانتا تاريخ الآن ترين أمدن lagu kiciyay lagu fogeeyay dantoodii oo dhana laga galmiyay isagoo eed oo dhana dusha ka saaray 14 ka garaad plan muwaadi kan codkiisa idin la wadaagno sida garaadada 14 ka ay dhulbaantay ay u maran habaabiyeen dadkii ay duubka u noqdeen warka aan jirin iyo darwiishnimada ay uga dhaadhiciyeen afartan sanadood ay ku celinayeen been waxba ka jirin inay daraawiish ahaayeen 14 garaad ee dhulbaante awoowyaashooda ruma waxaa dilay maxamed cabdilla xasan ka aanu awoogii dilin wuxuu dilay awoogood kuwii la dhashay baa isku wayii aaba ahaayeen ka aanu awoogii iyo walaalihiiba dilin waxa uu dilay jilibkiisa hoose waxaa suu ba-an u geystay tusaale waxaan u soo qaadanaynaa maanta saddex garaad ee ugu cadcad maanta dhulbahantay oo kala garaadka guud ee dhulbahanta garaad jaamac garaad cali garaad jaamac garaad cali iyo garaadka ilaah baa awoodleeyo ugu awood badan laascaanood iyo deegaanka laascaanood garaad jaamac garaad ismaaciil ducaale guuleed niiqle garaad mukhtaar oo ah fayeenka kooxda la baxday faatumo waa garaad mukhtaar garaad cali buraale xasan shiil حسن شيل كاسم حلوين شيل كبايا ويتي دم كبير هنا كرات كبود كرات شامع كرات علي كرات شامع كرات علي أبوه يسيل لبعض إيه كرات علي كرات محمود وحسي فوق حنو قدلي محمد عبد الله حسن شيد البو كدلي ننتو ما لبو يقنا دي دلكا وننتو ما لبا دلي شيد البا نستلق غير قاضي وحنا القسوي دي قال راعنمو نو قال دا انجريسكا وراعي تراوش نكسوفر تيستي waxaan intii ugu horreeyay la xujeeyey buu ahaa xujeynta daraawiishna waxa weeye marka lagu dilo miisada banaanada lagaga xoroonayaa marka uu fuulana caloldibal oo ciqaab aragtay cadaabna ma kuu dambeeya ayaa dumarka iyo caruuruhu ay ku odhan jireen gabadhii berigaa laga tiriyey adana soo qaadano mar haddii garaad cali la dilay hadal gadaafuu baa ka mid ahaa waxaa ka mid ahaa gabay uu tiriyey yuusuf dheere waana dhulbaanta yuusuf dheere oo maalmaha garaadkii la dilay iyo culimada gargaar buweeka udeetay beydkiiye gamasyada kuwaa lala dhacay xagiida gawdiida iyo garaaskii oo cali ninkii gowrac ugu jeeday fircoon baa sidaa lagu gambiyey guuyadu dhaqaaye gadiid maalina laga arfacay gurigii ceegnaaye isagana sangaaguuradii waa gugandi-iye ilaahay dhulka inoo goglay ee samada gawdiisay جهنم هدو كيس وقلب سيكي معها قراد علي بوها هدو نوك دبنو قراد مختار وقراد مختار قراد علي برالة حسن شيل أبوك يسير لبعض قلو أنت لحسن شيل أما قبل أويته وحاو مقع قبل أويته كل أبحي وقهانتي يا واركي ومحمد عبد الحسن يدراويش وقيسين تيري يسألو أنت هلقن كتيري بها أنك سهر تيدا isagoo markaa inta badan u badnaa xerama jeerteen iyo raggii kasoo jeeday kasoo horjeeday halganka waxaa ka mid ah abaaradiisii nin abwaana buu ahaaye ilaahay ou amadil ama duuri ninka ama gaalada dooni isagoo dagan sii ilaahay ou anduceeyi oo dartaadan u sujuuday dad intiisa kaleeto haka dooro ninka ayaa ka mid ahaa qalaad mukhtaarra waa ninka awowgiis noocaas ahaa jilkooda hooseba baabaha buu ka yeelay maxamed cabdilla xasan ninka saddexaad waa garaad jaamac garaad ismaaciil ducaale guuleed niiqle ee raggii u dhalay waxaa ka mid ahaa ducaale
وقرأت كأوجي رمالها وحكم لها كاشا النيغلة وحكم لها حرس النيغلة وحكم لها عرس النيغلة وحاس فوردن لكت أيو ليك أوطري محمد عبد الحسن وادد كسور تيدي دراوش وليك كفاني إني دراوش كمادين نيكلوين تيدي كاشا النيغلة نينا فريدة تورتوها كون يسجاب غولي أفرتي مكي لغو تبيه دراوش تبالي واتي هشيسكي لغيت كون يسجاب غولي شانتي لغالي ويسوه قبن قابيه هشيس لك الشغي وسير كي أغيمه الدبيد دراوش حاج عبدالله الشحري وهنين هذا المدوبة وابرش على هشيس كان وحاس حيو قلنك وقود لغي دراوش سلطان كي هبر يوني سلطان نور أحمد أمان ديري السهولة عيناش مكي دراوش أول دوري ويقنتي أي حقا يئي لك علي واحد قبيني كالولون تري كاشان يغلي وقراتك أوغيها كاشان يغلي وحو كاشي كينا يا سيدا يتيد بالي وحسوقين دراويش كاشان يغلي وكاشي كينا يا سيدا وحسوقين دراويش يقصو سيدي دراويش أنا وحبا ولحرين وحدو يتري كاملها دراويش تقوقني مكي نقو غلادي سي موقرين ماردين قالية غبران لوشي موقو بطي سير روب جوي يرقى يوداي قبل غلالة موابتي بلا غلالة موكين وذات كوي الفرديا وحيرمي ذاك قصر التوابي وطنمي هو غمادا يدير غذورة وعيابي انك قصي سوماني ذو قول انك وينيدي قرش الياري يبقى حفرديا إلا قاب داراني إنا نغلق إلا كاتما قولا كالراض ويلي هون انك لا غير بالا راقي صوداي ومن أشوحي أنا هاي وغصو الدنيا قدرني من لهين هذا الكوال وقته باي هذا تري دراويش أنا قبر كسيدة هي وقاتل أنا قوي سيدي قد وقدو قيسة أساتي لقى مانكي أنا قلت ويقوي هذا تري أنا قد قلت لقى فضي لاتي وقاتل أنا قاشوين قحد وقلي أساتي لقى حابي هو أنا قل رقي دينت قل براوي هو طلد وقا غرسون تاي هذا القيالان هو حاكم أرض الصوتين وقام على قشيدي وقال حين وقا غيرا تاي قلب قد نتري ومدا لقى قبو بيني وحق واعي تاك وفرقي محمدي هكاق ومامين أبي وحاد غيرتي وعوي ماكي دراوش سعون قطي وحوقي ستي كن يسعي بغلية دوري طوالنبي وكي بعيدا قلي إيقو لها أرغي باشي حيرني غلي يبيشو دي وحاكم لها قويقي كاشو عمالاتي عامد ورا له علي نمو واتتكتل على نهانيني على بلقهودي وسيدة دمير وادقي عيي واتا العرادي لها العرية ويوية عرب كايا واتد كتل عرور باندلي عبالي هو وادقي عايدة صوت دراي هديسة لتعيرية أباس حلوص لغوكينا إديه إنه إديه دان عيمان لغوكيبي وادقي عرب في الدرها لغوكو عاتي عشلو يكيني هدي علف كالله قاضي وعاردوتي ورمها لغو عقوبي وعرددي نيتوكا لغو عيارسي عاونا محاضر لنا هالعين كلا يمي مصور على عالي كن بعادي ذاتها مركي الحسوقي كاشا يقول نيغلة يدعال نيغلة وقرأت كأوغي لمن يغلوا بحصدين لكن آخر كيوه هالي وانا الدليل قور عبونا وقود في ذي بركي كاشا نيغلة يحرس نيغلة ونمن كاي من نيغلة لغبتي محمد عبد الله حسن باي ودعو ذينا وقيل نوع اليوم السيد ايو وكدرق عانكا مركا تري محمد عبد الله حسن أيان دروا حوي قلق وحوي صار يعني هو تري إساب لكن قلق وإساب إنه نقص عن واسك عادية مركي وقفتي قلق وتري ناقص ما لا قلقا أما نيقل سوت قلق إلا صدح ما رد بخوي ترى إرق النيق أما نيقل نيقل أصلا واحد قصي سوى لما قول نيقل وذات كلنا عن وكيل تسجيل سيا حرس قول نيقل ولو أنت حرس كردرو إسأل الله الله يا وحيد محمد عبد الله حسن حرص وناقصنا وواحد نيغلا لا يضعي نحر لقو شدوى تاهلي نرى عدي سيه نوي باتينا نقلب ذا نور كلو قليني ناس لحم والوي غاني من كي يدوري وحسا كاني يقصن طوانشير كوي ناقرت رهاي وحسا كاني يقصن طوانشير كوي ناقرت رهاي ناس الهداتين كالا نعراي بين وحوي سيد حيابيد ناس لحم والوي غاني من كي يدور بيوري ويساق وامالة لكن وحوي واحد طوانشير كحن كوي ناقرت رها كوي قرش قرها ويجي طول بانت يلا قول اني اغلى ناسي لحن والا وي غني من كي يدوري وحسا كان يقصن طول انشير كوي ناقرت رها ناسي فاداتين قال لاني على هايويني
نحن لا تكلم قتنا هل كان ناري قال هيني نستحب واحد الله تاني نافع عن تيريني كنا علوه في دم الله نعبت وعذني نار غوطي قال هي كفر النبي موديني مسعرض واحد وطابع ذن وين تسمية نعوتي فرنتي جينا بس تبراي نعلو وكوي فلبا دوينا شليسيني بس هيك مقوي سنة دايقا نحاي سالي سويت النودي يا إمارة كلا حدين كشيكيني يا وحاكوش فرسيس لقايقا نسفي كان قوحا انتبت ونما يقومون وليني نحريست يا ربان كوي إن الله هي خيري نفس هيدن كسوري ديال كان نوحكا سيسانا نستحيي وناقي هلا نبذل دي ديني سيوصو نغا هذا الحين با يقومنا بإساني هلقا أيان كقب حينا يو حفص المن يقلي آخر كي إن عبد الحسن وقورعي دراوشك عنتو دينا كبحين غيروه ذي عدوه أردنا وكبحين مركب حوي قرادنا كلا أردمينا طريقة سي مرين لما انتود سنسو شيء مجرو هل قراد أو قعانتا أما أوقي أما أذيخ دي أي كبح سبين دقال كي دراوشت سيدا سانا يوان هاي المرنا دراوش غيرت لها البربانتي وأتاي وحفك باركي سوى حلقي كعان كي أفويني لا ما مضي أدبو مهتسي هاي وحكم متين تاريخ ده إنه وكور رمي المحل إلى هذا وح تذكر إن تاريخ بينا نكت اللوجور هذي وح ما أنت قولوا لي إيه جوي إنه لسه قديدي دي أي قح يبركع يو محل إلى هذا قرية أي دكت كوسيتان نلاش يقروح بدنا دوقة دورتين ووحا إنما كاسي كدادعيين سبن دايح الله هيكسين أيوه و محال إلا قف بقفكو كعلمي ياقوان بدايه اللي دونيين وقدون كان مامورو أيه وحا يدبو قول نغضيان لحدان سندود أما تدواتان سندود هالكي اللي قيمي اللي ورين تري وضي دقاميات بادات كوتالي لايا نولشو دي أوردن نمان كاو ننكني كشيكي يي محل إلى هذا يعني تاريخ البيان تاعهم بارسن عدة للجمادية جاهيد عدة للجميستية جاهيد عدة للليلية جاهيد إلا سيد أشيج يو يعني سيدكو جرات شامع جرات عليه ووجي دلكي سو وأديك سري يبربوير يعني يسد إلا حد كسهل إنه يعني هذا نكاي نيبر يدلي أي جرسي وحلقي دتك يعني دتك يبرها أوكي لتكوري ترى مركا إلا هيرك ولا جاري واحد هيد محلية تاريخ مدو أو سميني يا تاريخ إيمانت كفاني أنا واحد ترى وأي جود بال مدو كجترين أي كدي أي هدنا أو هايستاني نبي هالذهب كجترين مركا أرين كاسي وأرين رنتي ونن كنا تاريخ وين أو قروح بضن أو رنتي حقيقة كفردين قصي أنت هالمرة كله برنامج كله كل منه حنتك قتقيا سيدا ينبت قليها وواحد ميري 24 إيوه حرنتي سي مجالة برمهام